رانا صاحب، ڳالھ ایویں، مچھی کھاوݨ آئے ٻیٹھے صاحب، ٹھیک ہے؟ یس، بالکل۔ تے ڳالھ ایویں جو تساں میرے نال اگر شرط چلاؤ مچھی دی، جی ہاں، کلو کلو۔ کلو کلو۔ کلو کلو شرط ہے، میرے ݙو سوالاں دا جواب تساں ݙے ݙیسو تاں تساں کلو دا میں کھویساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں ہمت کر۔ میں پیسے بھرݨ کوں تیار ہاں، کوئی مسئلہ پتہ لڳ ڳئے۔ اڄ تائیں کوئی بندہ میرے کولوں جت نہیں سڳیا، تابی صاحب۔ رانا صاحب تے تابی صاحب جتسے۔ ہݨ سوال رانا صاحب، ڳالھ ایویں، ہاں۔ پہلا سوال اے ہے، جی، جی۔ او کیڑھی چیز ہے تہاکوں منزل مقصود تک پہنچا ݙیندی ہے؟ جی، سئیں۔ لیکن خود اتھے پئی رہندی ہے۔ سوال تھوڑا مشکل ہے، سوال مشکل ہے، ایندا میں جواب ݙیساں۔ ہݨے ہر ڳئے۔ اچھا۔ ہاں، سئیں، میں اے جواب ݙیندا۔ ہݨے ہر ڳئے۔ ایندا جواب سئیں سڑک ہے وے۔ واہ، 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 واہ۔ ہݨ پتہ لڳی؟ رانا صاحب دا دماغ چیک کر توں۔ پہلا سوال تے صحیح جواب ݙتے۔ کھڑ، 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 کھڑ۔ اے ڈھسرا ٹائم تے۔ اچھا، ڈھسرا ٹائم تے۔ ٻیا پچھو، ٻیا پچھو۔ ہݨے ݙسا گھنسیں؟ جی سئیں، پچھو۔ تیار ہے، توں مچھی کھواوݨ واسطے تیار ہے، بس۔ پچھو۔ ݙسا گھنسیں، پکی ڳالھ ہے نا؟ پچھو سئیں، پچھو تساں۔ اچھا، ٻیا اے ݙسا توں۔ جی۔ کیڑھی چیز ہے جیندیاں ترے اکھیں ہن؟ جی۔ ٹھیک ہے، او ہک لت تے کھڑی رہندی ہے، ہݨے پتہ لڳ ڳیا۔ اچھا، ترے اکھیں ہک لت تے کھڑی رہندی ہے، سمجھدار تے ہووے۔ ہݨے پتہ لڳ۔ اڄ سئیں کوں لٹݨے تے ہیں۔ سر، ٹینشن نہ کرو۔ ہاں۔ 700 روپے کلو مچھی، تیکوں ایں ڳالھ دا پتہ ہے؟ سر، میں کھویساں۔ ہاں۔ شرط لا دی ہے تاں پیسے ہن تاں لا دی ہے۔ ہݨے ݙسا، ہݨے ݙسا، پتہ لڳ ڳیا، ہݨے ݙسا۔ اے سئیں ٹریفک سگنل ہن وے۔ واہ، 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 کیا بات ہے رانا صاحب دی۔ آؤ، گھنو۔ جواب صحیح مل ڳئے۔ گھنو۔ کلو ہر ڳئی، ہݨ کھویسی، وݙا توں آ کنجوس، توں آ کیا تک نہیں حرام ہے۔ جی ہاں۔ تیرا پتہ لڳ ڳیا ہݨے۔ اچھا، توں ہک پاسے تھی ٻہہ۔ میں کول پچھ توں، ہاں۔ انہیں کوں پچھو۔ میں ݙیساں جواب۔ تیکوں میں ترے ݙسیندا پیاں۔ میں آکھیا توں ترے پچھ گھن، ݙو ݙو پچھی۔ ترے، ترے، توں ترے، توں روک رہے۔ جواب ݙے تو۔ سئیں پچھو سئیں۔ ترے سوال دا جواب توں ݙے گھنسیں، پہلے میں کلو ہریا ٻیٹھا، ہݨ تاں اگر توں ہر ڳیوں، تاں ایویں سمجھو کلو شرط ہر ویسیں تے کلو دے پیسے ݙیسیں۔ میں ݙیساں۔ ہاں۔ میں ݙیساں، تساں سوال پچھو۔ اڄ میں قسم کھا تے آیاں تیکوں ہریساں، توں وݙا کھلاڑی بݨا ودیں۔ میں ڳالھ سݨ۔ لوکاں کوں اڄ پہلے سٹے جت ویندن، توں میرے کول جتری کھا۔ توں سوال پچھ میرے کول۔ توں جواب تیکوں آندے ہن؟ توں سوال تاں پچھ، اے جے توں سوال دے میرے کول بچے کھڑے ہوئے، جواب ݙیسوں۔ کھڑ سئیں، کھڑ، کھڑ۔ رانا صاحب سݨدے پئے ہن۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ دل کمبدا ٻیٹھی نہ وے ہار ویسی۔ دل میرا جنہیں لے، میں پاسے تے او پاسوں آ۔ ہاں، توں آ غلط فہمی تھئی۔ پچھلا سن کیا میاں، بھل ویندو رانا صاحب۔ سوال پچھو۔ سوال پچھو۔ سوال پچھو۔ کھڑ سئیں، کھڑ سئیں، کھڑ رانا، کھڑ، کھڑ، کھڑ۔ میں سوال پچھدا، توں تاں اساں کوں ہرا ݙتی۔ ہاں۔ توں تاں میکوں بھمدا کیوں نہیں ٻیٹھا، ڳالھ اسی تھی۔ اچھا، ہݨ میری ڳالھ اساں وی کہنا بھمسوں جلے مچھی کھمسوں۔ تابی تیکوں ہریساں یار۔ میکوں لڳدا مچھی دا کنڈا تیرے پاسے ویسے۔ توں آوݨ تے مچھی۔ نہ، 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 شیر، ببر شیر ہے۔ اچھا، گھنو، گھنو، سوال پچھو۔ سوال پچھو، سوال پچھو۔ سوال پچھو۔ ہݨے، ہݨے پچھو، ہݨے پچھو۔ اچھا، ڳالھ ہے ایویں، تابی صاحب۔ جی ہاں۔ پہلا میرے سوال دا جواب پہلے توں ݙیسیں سئیں۔ اچھا، ݙیسوں۔ ہاں، ݙیسیں۔ ݙیساں۔ دل تیرا کمبدا نہیں ٻیٹھا۔ بس دل جو ہے۔ یار، کیا پچھو۔ پہلا سوال میرا اے ہے، راز ہے۔ یس۔ ٹھیک ہوا، تابی صاحب۔ پہلا میرا سوال اے ہے، او کیڑھا درخت ہے جیندے تے بندہ نہیں چڑھ سڳدا؟ پتہ لڳ ڳیا۔ واہ واہ۔ اے کہ مشکل سوال ہے۔ او کیڑھا درخت ہے جیندے تے بندہ نہیں چڑھ سڳدا؟ واہ سئیں واہ۔ کھڑ تے کھڑ، کھڑ، کھڑ۔ سوال بڑا آسان ہے۔ آسان سوال ہے، رانا صاحب، میں آکھم کہ مشکل پچھسے۔ اچھا جی، ݙسا ݙے وے۔ او کیلے دا درخت ہے، کیلے دا۔ سوال اوکھا پچھ، میرے کول سوکھے نہ پچھ۔ پھسے ٻیٹھو ٻیٹھے۔ توں لوکاں کوں، جیڑھے بے وقوف لوک ہیں، انہاں کوں پھسا گھندی۔ او چانس پین تے صبر تاں کر۔ اچھا، ݙو سوال ہیں نا، ݙوجھا پچھ، ݙوجھا پچھ۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہاں، ہاں، اڄ توں مچھی کھویسیں۔ مچھی کھویساں میں، ہاں۔ لیکن ݙو سوال، ڈھیر سارا ٹائم پئے، اتنا ٹائم پئے۔ کوئی ڳالھ نہیں، او پکار گھنو تھوڑا جیہا، گھنو۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اچھا، اے ݙسا، او کیڑھی چیز ہے، مردہ میں سے زندہ اور زندہ میں سے مردہ پیدا ہوتی ہے؟ او سئیں۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اتھے ہی پتہ لڳ ڳیا۔ دل تکڑا ٻیٹھے۔ کیا نہیں؟ سوال تھوڑا اوکھا ہے۔ اوکھا ہے۔ لیکن میرے کول جواب ہے۔ جواب ݙیوݨے۔ تیݙا کم مچھی ہراوݨی ہے، بکھ لڳی ہے۔ توں تیار ہے، توں مچھی بھٹیا کھویسیں، لوکاں کوں شرطاں جتی۔ توں کم نہیں سمجھی ودی، اے کیا ہے؟ او کوئی ڳالھ، پیسے نا، ہاں۔ اے کڈھ ٻہہ، اے تھوڑی دیر تک ہی۔ بہت گھن توں۔ ایندا جواب انڈا ہے۔ آؤ سئیں، آؤ سئیں۔ ٻیا جواب آ ڳیا۔ آخری سوال پچھ توں ہݨ۔ توں مچھی منگوا بس۔ گھنو۔ اساں مچھی کھاوݨی آ تیرے کولوں، ہر صورت کھاوݨی ہے۔ بالکل کھاوݨی۔ یا، توں وݙا کھلاڑی ہے، اپݨے آپ کوں سمجھدیں۔ اڄے چانس ودے سئیں، صبر کر، چانس ودے۔ اچھا، تریجھا سوال پچھو سئیں۔ چانس ودے، صبر کر۔ پچھو، جلدی کرو۔ اچھا، میکوں پہلے ہی ڳالھ جواب ݙے، آخری سوال ہی، ہݨ توں دل ٻدھ ڳئے اڄ وے۔ میرے دل ٻدھے، پر توں ٻدھ، مچھی توں کھویسیں۔ دل توں ٻدھ۔ تیار تھی، ہاں۔ آخری سوال۔ ہاں۔ ٹائم ضائع پانی کرے دے۔ ہاں۔ مختصر سوال ہے۔ او کیڑھی چیز ہے جیڑھی چلدی رہ ویندی ہے، چلدی رہ ویندی ہے، چلدی رہ، رک ویندی ہے۔ اگر اوندا سر کٹ ڳیو تو ولا چلݨ پئے ویندی ہے۔ ہݨ سکھار، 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 ہݨ پتہ لڳ ڳیا۔ دل، دل، دل۔ دل کمبدا ݙے بھائی۔ ہاں، وہ۔ اڄ دل کمبدا۔ سیدھا سوال تو ہوتا ہے، لیکن کوئی ڳالھ نہیں۔ اڄ میرا پتر ڳیو۔ اڄ جواب ݙیوݨے۔ اے عینکاں شینکاں، او ݙیسن اڄ عینکاں شینکاں۔ اڄ عینکاں شینکاں۔ سوچو، جواب ݙیو۔ پاݨی ݙیو یار، خشکی تھی۔ ہݨے پتہ لڳ ویسی۔ کر، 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 ہݨے پتہ لڳ ویسی۔ ایندا جواب سی لبھ گھدم۔ لبھ ݙسا۔ مچھی منگو اتھاں بس۔ او یار۔ ایندا جواب ہے بھائی جان تلسل۔ وہ تھال، وہ رل ڳئے۔ ہݨ ول مچھی منگا، مچھی والے۔ تیار، تیار۔ آ ڳئے، مچھی والے آ ڳئے۔ او یار، 2 کلو مچھی دا گھن آ یار۔ جان دا پتر نہیں سٹا لا تے اڄ ہر ڳئے۔ اڄ ول ݙیکھو، پچھو مچھی the rate ہے۔ میں ݙساں یار۔ 2 کلو مچھی ہر ڳئی۔ ہاں، 2 کلو آکھیا میں، 2 کلو آکھیا میں، 2 کلو آکھیا۔ جلدی ہوئے سی۔ کیویں رانا صاحب؟ اسی ونڄو اے، اڄ جان کوں صحیح لڳی۔ ٹینشن نہ کرو۔ میں ݙیکھاں مچھی چھوٹی دے رہے۔ اچھا یار، لوڑ نہ مار والے پیسے۔ پیسے۔ ہاں یار، بڑھدی پئی یار۔ مچھی والے سے۔ یہ اچھا، جت کی جو پتہ لڳ ڳیا اڄ والے۔ جان ہر ڳئے سر۔ ہاں۔ اور گاہکا کرے۔ بس صبر دا کر، مطلب گاہک اللہ دا بندہ، مچھی والے بندے، 1400 سٹا لڳا دے، بادشاہ بندے۔ حال ول کیا کرو، رانا تک تاپی بیٹھے ڳیا۔ اے خشکی دا سیزن تے مچھی لار ڳئی۔ سٹا لڳے مچھی کھاوݨے بھی۔ او یار، کھاؤ بس۔ میرے کو تو نہیں۔ چل بند کر، بند کر۔ ایک تو روح کر دے سی آپ۔